السلام علیکم۔ مئے گلیں چاروک و گوشداروک و واجہاں، من شمارا وش اتک کناں وتی چینل ءِ توکا، واجہ علی جمعہ زامرانی ءِ چینل ءَ۔ اللہ شمارا سلامت بکنت۔ وش و وشدل بات ات، مدام چو کہ گل ات، چو گل و شادان بات ات۔ و مئے کسہانی و گوشدارگ و چارگ، ما شمئے لک منتا گریں۔ ما امید کنیں کہ ہر وقت انشاءاللہ شما ہنچو مئے کتاب و کسہاں چارت۔ واجہ مرچی بیا کہ من شمارا دگہ یک نوکیں کسہ یے انگا پیش کناں کہ نوکیں کسہ ایش کہ واجہ ملا، یعنی کہ نیک مرد، واجہ ملائیگ ایں۔ گڑا ملا چو وشنوکیں قومے نا، ملا وشنوکیں قومے، گڑا یا روچے ایشی دلا ملائیگا گوشت لوٹے، ملا چارے، یہ مردم نہ پسے کشاں، نہ حیراتے کناں، نہ حسناتے کناں۔ شو مست بانگو سرا اوشتات، اعلان کو، گوشی مرچی وشیں روچے، ہرچ کجا مردم پس کشی حیرات کا، آئی ءَ باز ثواب رسی۔ ایشی ملا جنینا اشکت گوں ہمے گپ۔ گڑا درستاں پس کشت کہ ملا اعلان کنگے کہ مرچی وشیں روچے۔ درستاں پس کشت، حیرات کن کوائی بیت، وڑ کن کوائی بیت تو۔ گڑا ملا جنینا یا پسے ہست کرکے و ایشی ءَ ہندا پہ ڈگارا و مردے پرمات کہ بیا کشی و ایشی ءَ کشت و کباب کت و بٹاں کت و حیرات کت و نیرموچا ملا ات چہ مسیتا، گوشی، ہاں جنے، چے ارتگ؟ گوشی، گوشتاں۔ وارتنتی، گوشی، وشیں گوشتاں، ترا کیا داتگاں؟ یہ گوئی گوشت۔ مئے وتی پسے، ہمے کرکیں پسے من کشت۔ گوشی، ترا کیا گوشت کرکیں پسا بکش؟ تو وا اعلان کتا کہ کرکیں پسا، یعنی پسا ہرچ کسی کشی تو حیرات کن ثواب رسی، ما دلمانگیں ثواب واسطہ۔ ملا یا بو بڑگی، ملا بو۔ ملا وتارا کشت۔ گڑا جنینا گو ملا پادا، گوشی کرکیں پس، اے کرکیں پس شتا۔ سے چار رندا ملا ٹوہیں، کمو ٹیم بعد جنینا دو سے ٹیم بعد چہ رند۔ آیا گو کہ تو پاد کائے پادا، پاد نیائے، ما مجبوریں مردم اعلان بکناں۔ گوشی اعلان کن، ما پاد نیائے، کرکیں پسا کارے گڑا ما زندگ باہے، کرکیں پس شتا۔ گوشی شر۔ گوشی اعلان کو بیا کہ ملا مرتا۔ مردم درو اتکاں۔ ملا برتے غسل داتے۔ گوشی صبر کنے ملا، ما دو سے سوال ہا، سوالانی گوشاں، آخری ٹیم نے۔ شو سری گوشا کو ملا پادا تر غسل داتے، یعنی تر براں جنازہ دے۔ گوشی کرو، وہی کو کرو شتا۔ گوشی کرو شتا، گو ماہ شتگاں۔ گوشاں بڈا کو بو قبرستانا، ہمودا جنازہ دا۔ پدا جنینا سر گوشا کو۔ ملا پادا نی تر قبرا ایر دیم، گوشی کرو، وہی کو کرو شتا۔ گوشی کرو شتا، گو ماہ شتگاں۔ ملا پدا تچ بی۔ آہاں جنازہ کہ دات، ہلاس کو، قبرا ایر دیتے۔ قبرا ایر دات۔ قبرا ایر داتے۔ گڑا ملا جنینا گو کہ آخری، آخری گپ ما ہمودا کہ شما ایر داتگ و ایر کتا، ہمودا ما ان چارانے و گوشانے و آخری اجازت کناں، رخصت کناں و گڑا باری دے۔ سر شیشو سر گوشا کو ملا پادا نی تو انچرو ہاک چیرا تو در نیائے گر کبے تو مرے تر واللہ با۔ گوشی کرو، وہی گو کرو شتا، گوشی کرو شتا، ماہ شتگاں۔ نی جنین در ڈن، گوشی ابری باری مدیہ منی یک ضروری اعلانے گوش دارت۔ مردمان گو بلے بانک تو تی اعلان بکن۔ گوشی منی اعلان ہمشہ کہ ملا مال ہول۔ ہر کسے ملا مالاں چیزاں با برت کنتے۔ یکے ءَ گو کہ گوکی منیگیں، یکے ءَ گو پسی منیگیں، یکے ءَ گو لوگی منیگیں، یکے ءَ گو ہشتری منیگیں، یکے ءَ جبزہ کو کہ جنی منیگیں۔ ملا ءَ جبزہ کو جنا من ندیاں، مرگ جنا ندیاں، چہ محنتی تی سریں بوتا، مارا صوفی کنے کشتا۔ نی ملا پاد اتک، گوشیں، نی امبر بیت اشتو اتکنت مارا۔ من رندا گون نیتاں کہ بارے چونی کت چطوری نکو، بلے دا ہمینچکا ملا ہمے اندازہ ءَ واجہ مئے نیک مرد اتک و رست۔ اور ما امید کناں کہ انشاءاللہ مئے کسیانی پشتا شما گوشداروک و کامنٹ و سبسکرائب کنیت چینل ءَ۔ اور ما امید کناں کہ انشاءاللہ اللہ مئے و شمئے معاف کن مارا و شمارا انشاءاللہ۔